السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر دعا۔ میں راہگیر آفیشل کوں شکریہ ادا کرینا، تساں تشریف گھن آئے وے انٹرویو واسطے۔ بالکل ماشاءاللہ، تہاݙا چینل میں ݙیہدا رہ وینا، اچھا چینل ہے۔ اور ہک میں تہاکوں ریکویسٹ کریساں اور تہاݙے کنے امید وی کرینا اور حجت وی کریساں کہ تساں پازیٹیو تھنکنگ کوں اڳوں گھن آیا کرو۔ ایسیاں خبراں، ایسیاں چیزاں لوگیں کوں ݙساؤ جیڑھیاں ساݙے واسطے فائدہ مند ہووݨ، ساݙے ملک واسطے فائدہ مند ہووݨ، ساݙے دین واسطے فائدہ مند ہووݨ۔ کجھ ایسے لوگ وی ہوندن جیڑھے چینلز کوں مس یوز کریندن، بھاویں او تہاݙے گیسٹ آئے ٻیٹھے ہووݨ، ٹھیک ہے، او انہاں دی وی بعض اوقات کوشش ہوندی ہے کہ اساں کوئی ایسا فتنہ چھوڑ ونڄوں جیندی وجہ توں علاقے دے وچ ایویں سراسیمگی پھیل ونڄے یا ملک وچ سراسیمگی پھیل ونڄے۔ ایہو جے لوگیں کنے اوائیڈ کیتا کرو۔ ہن کیونکہ اے ملک ہے تاں اساں تساں ہیں، اے عہدے ہن، اے چیزاں ہن، اے چینلز ہن، تے میں تہاکوں اے گزارش کریساں کہ لوگیں کوں انہیں کوں او کیتا کرو، پروموٹ کیتا کرو جیڑھے پازیٹیو مائنڈ ہوون۔ Thank you, بڑی مہربانی۔